وربك فكبر. يعني شنو ربك فكبر؟ إلى عدة معاني. المعنى الأول قول الله أكبر. ها، إذا واحد قال لك كبر كبر الله، شو تقول؟ قل الله أكبر. أول عمل بالصلاة لما نصلي، لما ننوي الدخول بالصلاة، شنو أول واجب من واجبات الصلاة؟ تكبيرة الإحرام. الأذان، مقدمات الأذان شنو؟ الإقامة. وهكذا بعد فراغ تعقيبات الصلاة لما تركع شو تقول؟ تكبر، شيل راسك تكبر، تسجد تكبر. إذن التكبير نعتمد عليه في صلاتنا، في أذاننا، في قيامنا، في قعودنا. هذا بد معنى. فكركم يمي أريد أفسر لكم الله أكبر. ها، تعرفون معنى الله أكبر؟ ها، راح أقول لك بس شيء جديد اللي ما سامعين. الإمام الصادق عليه السلام سأل واحد من أصحابه، قال له الله أكبر يعني شنو؟ قال له الله أكبر من كل شيء. قال شنو؟ قال أكبر من كل شيء. قال يوم اللي كان الله كان أكو شيء؟ يوم اللي الله كان وماكو مخلوق كان أكو شيء؟ قال لا. قال إذن شنو معناه من كل شيء؟ شيء ما كان أكو. قال إذن شنو معناته؟ فكركم يمي ولا؟ لا تنسونها. قال الله أكبر من أن يوصف، أكبر من أن يوصف. ما نقدر نوصف الله، لا هو جسم ولا مركب ولا موهوم، لا يدخل في أوهامنا ولا نقدر نتصوره. ليش؟ لأنه ليس كمثله شيء. ما يجوز لنا أن نجسم الله تعالى، ليس بجسمه ولا بمركبه ولا بمرئي ولا بمحسوس. نقدر نحس الله بحواسنا، بدينا، بعيننا، بأذننا؟ أبدا. إذن الله أكبر معناه الله أكبر من أن يوصف. ما نقدر نوصف الله، وإنما نؤمن به، نؤمن بأن لنا خالقا، فنقول لا إله إلا الله، لا خالق إلا الله، هو الأول والآخر والظاهر والباطن، وهو بكل شيء عليم، وهو على كل شيء قدير. نعم، وربك فكبر. هذا معنى. كم معنى صار؟ المعنى صار تكبيرات اللي بالصلاة، بالأذان وبالإقامة. المعنى الآخر عظم الله تعالى، كبر الله يعني عظم، التكبير والتعظيم، الكبر بمعنى العظمة. عظم ربك. أسألكم، هذا اللي على كل خبز بصل يقول والله كذا والله كذا، هذا يعظم الله؟ يعني عبث. لا تجعلوا الله عرضة لأيمانكم. على كل زايدة وناقصة تقول والله، حتى لو كنت صادقا، حتى لو كنت صادقا لا تجعلوا الله عرضة لأيمانكم. الله مو خبز وبصل، الله عظيم، فلازم نعظمه، نعظم ذكر الله. الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. هذا معنى ثاني. معنى ثالث، المعنى الرابع وربك فكبر، يعني صلي. صلاتنا كم تكبير بها؟ من أول ما تبدأ الأذان، بعدين الإقامة، بعدين آخر الأذان والإقامة تكبير تكبير، تكبيرة الإحرام، تكبيرة الركوع، شيل راسك، تكبيرة السجود، شيل راسك، كل قومة وقعدة، كل حركة شو تقول؟ قل الله أكبر. الله أكبر، بس افهم معنى الله أكبر. لا تقول أكبر من كل شيء. يوم اللي الله موجود أصلا شيء ما كان أكو، لا سماء لا أرض لا جبال لا بشر لا جن لا ملائكة. الله أكبر من أن يوصف، الله أكبر من أن يرى، الله أكبر من أن يدرك بأيدينا بحواسنا بعقولنا بأوهامنا.